اسلام عليڪم ناظرين پروگرام اڄ جي ڳالهه ۾ مان آهيان اوهان جي ميزبان سبين ميمڻ. ناظرين جيڪڏهن سنڌ جي وايو منڊل تي نظر ڦيرائبي ته ڪراچي ۾ بدامني ۽ دهشتگردن خلاف جيڪو آپريشن شروع ڪيو ويو هو ڪالهه وزيراعظم جي ڪراچي آمد دوران کيس بدامني جي حوالي سان بريفنگ پڻ ڏني وئي سياسي مفاهمت جي حوالي سان مسلم ليگ نون جون گورنر هائوس ۾ گڏجاڻيون به ٿينديون رهيون ته پيپلز پارٽي ۽ متحده ۾ ڳالهين جي حوالي سان خبرون پڻ ميڊيا ۾ رپورٽ ٿينديون رهيون. مڪاني چونڊن ۾ ڇا صورتحال هوندي، ڪهڙين پارٽين جا پاڻ ۾ اتحاد ٿيندا ۽ امن امان جي صورتحال ڇا بيهندي؟ اڄوڪي پروگرام ۾ ان تي ڳالهائينداسين. اڄ اسان سان مهمان آهن سيد ناصر حسين شاهه پيپلز پارٽي جا ايم پي آهن. وڏي مهرباني اوهان جي اوهان پروگرام ۾ آيا. اسان جا ٻيا مهمان آهن حاجي شفيع محمد ڄاموٽ صاحب نواز ليگ جا ايم پي اي. وڏي مهرباني اوهان جي اوهان پروگرام ۾ آيا. ناصر صاحب پهرين مان توهان کان پڇڻ چاهيندم ڪالهه وزيراعظم جي ڪراچي آمد دوران کيس امن امان جي حوالي سان بريفنگ ڏني وئي ۽ وزيراعظم جي ڪراچي ۾ هئڻ دوران ڏهن کان وڌيڪ ماڻهو جيڪي آهن سي قتل ڪيا ويا ۽ ان کان علاوه هڪڙو جيڪو انڪشاف ٿيو آهي ته ڪراچي جي سينٽرل جيل ۾ ايڪيتاليهه جعلي قيدي آهن جنهن جي نادرا جي بايوميٽرڪ سسٽم ۾ انهن جي تصديق نه ٿي آهي چيو ٿو وڃي ته انهن کي قيدين کي ڳڻپ پوري ڪرڻ لاء اتي رکيو ويو هيو. بسم الله الرحمٰن الرحيم هڪ ته جيڪو قيدين واري ڳالهه آهي ان تي انڪوائري هلي پئي اڄ به جيڪي هوم سيڪريٽري صاحب آهن اسان جا additional chief secretary home secretary انهن به ان تي انڪوائري ڪئي آهي منسٽر صاحب پاڻ به ايون چيف منسٽر صاحب به ان جو نوٽس ورتو آهي ۽ ڪليئر ٿي ويندي جيڪو به ان ۾ آهي انوالو يا اهو ڇڙي ڳڻپ پوري نه ڪئي وئي آهي پر ان ۾ ان کي ڏٺو ويندو ته اهو ڇو ٿيو ۽ هڪڙن ماڻهن جيڪي آهن قيدي جن کي سزا مليل آ انهن جي جاين تي هي ٻيا ماڻهو ڪيئن آيا ته انهي هڪڙي وڏي تشويش واري ڳالهه آ ۽ انهي تي اڇا ايڊيشنل سيڪريٽري وزيراعظم جي موجودگي ۾ اهو جيڪو آهي سو انڪشاف ڪيو ايڪيتاليهه جعلي قيدين جي حوالي سان جڏهن ته ڪراچي ۾ جيڪو امن امان جو آپريشن هلي ٿو ان جي ڪپتاني ته سنڌ جو وڏي وزير وٽ هئي ته پوء وڏي وزير کي ڇو نه ٻڌايو ويو وزيراعظم جي آمد دوران اهڙا انڪشافات ڇو ٿيا؟ بلڪل پهريون ڇو ته ٻڌائڻ انهن کي چيف منسٽر صاحب کي کپي ها پنهنجي منسٽر صاحب کي کپي ها پر ٿي سگهي ٿو رپورٽ انهن کي انهي مهل ئي اها ملي هجي ته جيڪي اپڊيٽس انهن کي مليا هوندا انهي مهل انهي ڪري جيڪي اسان جا هوم سيڪريٽري صاحب آهن انهن اتي پرائم منسٽر صاحب کي اها ڳالهه ٻڌائي ان ۾ ظاهر آهي چيف منسٽر به موجود هيا سڀ هيا ٻيو جيڪو ٽارگيٽ آپريشن هلي ٿو پيو ۽ توهان چيو وري به ڪجهه ماڻهو جيڪي ويچارا ٽارگيٽ ٿين ٿا پيا ته اها به تشويش واري ڳالهه آهي پر توهان ڏٺو ته آپريشن جو تمام سٺا نتائج به سامهون آيا آهن الاهي ماڻهو ان ۾ پڪڙيا ويا آهن الاهي هٿيار هٿ ٿيا آهن ۽ جيڪو هڪڙو سلسلو شروع ٿي ويو ڪڊنيپنگ جو اهو پرچي جو ڀتي جو ۽ ٻين ڳالهين جو ان ۾ الاهي فرق پيو آهي پر ان جي باوجود جيڪي اهي به ٽارگيٽ ٿين ٿا اهي به ختم ٿيڻ کپن ۽ هڪ انساني جان به جيڪا ضايع ٿئي ٿي وڏي قيمتي آهي پر ان جي لاء ڏسو ته جاکوڙ هلي پئي ۽ ان ۾ اسان جا جوان به شهيد ٿين ٿا پر انشاء الله ان سٺا رزلٽ نڪرندا ۽ اهو ڪنٽينيو هلندو جيستائين ان تي فل ڪنٽرول نٿو ٿئي. شفيع صاحب توهان ان تي ڇا چوندو جيڪو امن امان جي حوالي سان ڪراچي ۾ هن وقت صورتحال آهي ۽ جيڪو انڪشاف ٿيو آهي هر بريفنگ دوران جيڪي آهن سي ان طرح جا انڪشافات ٿيندا ٿا رهن ڇا سنڌ حڪومت ايتري غافل رهي جو ان کي خبر نه پئجي سگهي ته جيلن ۾ ڇا پيو ٿئي يا امن امان جي حوالي سان جيڪو آهي وفاقي حڪومت جو نوٽيس وٺڻ کان پوء اهو آپريشن شروع ڪيو ويو وري جيڪي ايڪيتاليهه جعلي قيدين جي حوالي سان اهو انڪشاف آيو آهي سامهون. آئون سمجهان ٿو اهڙيون ڪيئي ڳالهيون آهن جنهن ۾ انتظاميا ملوث آهي جيڪي ڪنائمن سان يا انهن سان ملي ڀڳت سان ان قسم جو حرڪتون ٿيون هي جيڪو آپريشن ٿيو آهي ان ۾ جيڪڏهن اسان چاهيون ته هي ڏسجي ته هن ۾ جيڪي پوليس يا ڪي وڏا ايجنسيز جا ماڻهو اهي سڀ ملوث هوندا آهن تنهن جي ڪري اهي ٿيو آهي دينا دستي گهرن ۾ ڳوٺن ۾ اهي ڦريون لٽيون منشيات اهي سڀ اڄ ڏينهن تائين به آهن پر ان ۾ ائين نٿا چون ته فيل ويو اهو ڪاميابي ٿي آهي جو نواز شريف جي به ڪاميابي آهي ۽ چيف منسٽر جي به ڪاميابي ٺاپر ضرور آيا پر جيتري اسپيڊ سان وڌي وڌي رهيو هو ان کي ٻنجو آيو آهي پر هن ۾ آئون سمجهان ٿو ته لانگ ٽائيم هلڻ جي ضرورت آهي جيئن انهن جون سڀ وائکا ڪجن ماڻهن کي هن ۾ اڃا به اهڙيون ڪاريون ڀيڙيون آهن انتظاميا ۾ پوليس ۾ رينجرس ۾ مختلف ماڻهن ۾ هر هڪ ڪو سڀ چڱا ڪونهن سڀ سٺا ڪونهن ته اهي ان کي مس يوز ڪن ٿا ۽ ان ۾ اهي آهستي آهستي پڌرا ٿيندا جيڪي ماڻهو پڪڙيا آهن انهن جون سچيون ڪندا اهي سڀ ڳالهيون به سامهون اينديون ان ۾ جيڪي اوڻايون پوڻايون آهن سي ان مان ڌوپ اينديون. ۽ انشاء الله ان کي پر توهان سمجهو نٿا اها تمام وڏي غفلت آهي يا جيل انتظاميا کي خبر نه هوندي يا سنڌ حڪومت جي انهن معاملن تي نظر ناهي ايڪيتاليهه ماڻهن جي جيڪا هي لسٽ آئي آهي قيدين جي حوالي سان ته جعلي قيدي آهن. اهي چوان ٿو ته خبر هوندي ته به اهي لڪائيندا هوندا اهي رپورٽنگ نٿا ڪن جڏهن خبر پئي ٿي ته انهن جي باز پرس جيسيتائين نه ٿيندي يا جيڪي پڪڙيا آهن ڪرمنل ماڻهو جيڪي پڪڙيا انهن کي جيسين تائين سزا نٿي اچي ڪيفر ڪردار تائين نٿو پهچجي تيسين اهو رستو هليو ويندو ۽ اهي ان ڳالهه ۾ هوندا ته اسان جا شاهد نه ملن گواهه نه ملن ان کي ڪنهن به طريقي سان رليز ٿي وڃي پر ان رليز ٿيڻ سان ان کي وري ٻيڻ تي ڊبل اهڙو لا اينڊ آرڊر پيدا ٿيندو ڪرائم وڌندو جيڪڏهن انهن کي ٻنجو نه مليو جيڪڏهن انهن کي سزائون نه آيون جيڪڏهن انهن جي پاڙ نه پٽي وئي ته پوء اهو وري به اٿل کائيندو سي ان کان خطرناڪ ٿيندي تنهن جي ڪري سنڌ گورنمينٽ ۽ وفاقي گورنمينٽ انهن کي ملي جلي انهن تي اهڙو قدم کڻڻ گهرجي جو انهن کي توڙ تائين پهچائجي ۽ انهن جو حل تلاش تڏهن ڪندو تڏهن انهن کي ٺاپر پئجي ويندي ۽ صفا انهن کي خاتمو آڻڻ لاء تيسين تائين اها جاري رهي ائين نه ته شارٽ پيريڊ لاء مهيني ٻي ۾ ختم ٿي وڃي ان کي وڌيڪ ٽائيم لڳندو ۽ حالتون تمام خراب آهن تنهن جي ڪري آئون سمجهان ٿو ته هن کي سزا کان سواء اهي نه مڙندا. ناصر صاحب ڪراچي وڏي نااهلي آهي ڊپارٽمينٽ جي جو ائين ٻين نالن سان قيدي اتي آهن ان کي ته جسٽيفائي ڪري ئي نٿو سگهجي نه اسان توڙي حڪومت ۾ ويٺا آهيون گورنمينٽ جا ايم پي آهيون پيپلز پارٽي جا ۽ اسان جي گورنمينٽ آهي پر هيء جنهن قسم جي اها ڳالهه آهي ان کي ته جسٽيفائي نٿو ڪري سگهجي ته اسان ان کي ويهي چئون نه اهو هي ٿي ويو هو ٿي ويو اها ته ان تي ايڪشن ٿيندو چيف منسٽر صاحب به هن جو ايڪشن ورتو آهي اسان جي منسٽر صاحب به هن جو ايڪشن ورتو آهي ته جيئن اها رپورٽ هنن جي سامهون آئي آهي ان تي بلڪل جيڪي جيڪي هن ۾ ملوث هوندا انهن کي ان جي سزا ملندي ۽ اهو ڪا معمولي ڳالهه ناهي ته ٻين نالن سان ۽ اتي ٻيا ماڻهو هجن ته ان جي وڏي نااهلي آئي آهي. اڇا ڪراچي ۾ آپريشن ٽئين مرحلي ۾ داخل ٿيڻ جون ڳالهيون هلن ٿيون پيون هاڻي حيدرآباد ۾ به دهشتگردي جا واقعا ٿيا تان ڏٺو ته پنجن پوليس اهلڪارن کي اتي شهيد ڪيو ويو ڪراچي کان علاوه جيڪو ٻين شهرن ۾ آپريشن جو دائرو وڌايو ويو آهي اتي تان سمجهو ٿا ته هاڻي ڪراچي کان پوء حيدرآباد ۾ به دهشتگرد پنهنجا جيڪي آهن سي ڪاروايون ڪري رهيا آهن ڏينهن ڏٺي جو اهڙيون ۽ ٽئين مرحلي ۾ ڪهڙي ڪارروائي هوندي اهو آخري مرحلو هوندو ۽ ڪيستائين جاري رهندو؟ اهو آخري مرحلو ناهي اهو اهو ڪنٽينيو هڪڙو پراسيس آهي ۽ حيدرآباد يا سنڌ جا ٻيا جيڪي اسان جا علائقا آهن اتو الاهي ماڻهو اهي پڪڙيا ويا آهن اهي ڪڙيون مليون آهن ته الاهي ماڻهو هتي اچي واردات ڪندا ڪراچي ۾ اچي ٽارگيٽ ڪلنگ ڪندا هيا يا ٻيو جيڪو به جرم ڪندا هيا پوء وڃي هليا ويندا هيا ۽ وڃي انهن شهرن ۾ اتي ڪنهن کي خبر ئي ڪونه هئي مان اوهان کي ٻڌايان اسان جي سکر مان الاهي ماڻهو پڪڙيا اٿن جن جي ڪا خبر ڪونه هوندي اتي جيڪي ماڻهو اچن اتون جا جڏهن انهن کي پڪڙيو ويو ۽ پوليس آئي انهن کي رپورٽنگ تي جيڪي ماڻهو اتون وتا انهن انهن کان اهو سڄو سلسلو ٿيو ته اتون جا جيڪي چڱا ماڻهو اچن اهي سڀ انهن جي لاء آيا ته انهن کي ته وڏا شريف ماڻهو هيا ۽ ظاهر آهي اتي انهن جو جيڪو رهڻ ڪرڻ يا جيڪو به سلسلو هوندو سالن کان اچي اتي رهندا پنهنجو بزنس ڪندا هيا ڪاروبار ڪندا هيا اتي ۽ اهڙي طريقي سان رهندا ته جيئن ڪنهن کي به اهو تنگ نه ڪن پر اهي تمام وڏا ڪرمنل نڪتا جن جا الائي ڪيترا ڪيترا خون ٿيل آهن پر ائين ئي ٻين شهرن ۾ به اها ئي ڳالهه آهي تان ڏسو حيدرآباد جو جيڪو اهو واقعو ٿيو آهي اهو به انهي جي ڪڙي آهي ته اسان جا شهيد ڪيا اٿئون جوان جيڪي آهن پوليس جا ۽ ٻيا جيڪي هڪڙو اتي نجي ڪمپني جو به هڪڙو ٻيو گارڊ جيڪو آهي اهو به شهيد ڪيو ويو آهي پر اهو سڀن تي ايڪشن ٿئي ٿو ۽ تان ڏسجو جيئن سائين جن چون ٿا ڄاموٽ صاحب ته ان تي مڪمل طور تي اهو آپريشن ٿيندو ۽ ظاهر آهي ان جو ڪريڊٽ پرائم منسٽر صاحب کي به ملندو ۽ اسان جي چيف منسٽر صاحب کي به. بريڪ جو وقت ٿيو آهي بريڪ کان پوء ڪنٽينيو ڪيون ٿا ناظرين وقت ٿيو آهي بريڪ جو وٺون ٿا بريڪ. Welcome back ناظرين شفيع صاحب مختلف پارٽين جون متحده سان مفاهمت يا ڳالهين جي حوالي سان خبرون پڻ رپورٽ ٿينديون رهن ٿيون سعد رفيق جي اڳواڻي ۾ گورنر هائوس ۾ گڏجاڻي ٿي ته عرفان الله مروت صاحب جي ناراض ٿي وڃڻ جي خبر به ميڊيا ۾ رپورٽ ٿي مسلم ليگ نون کي ڪهڙا تحفظات آهن ۽ ڪهڙي قسم جون ڳالهيون هلي رهيون آهن مسلم ليگ وارا ٻيا ته ويٺا هئا انهن جي. پرسنل ڪو هوندو پر جڏهن هليو هو ته ان ٽائيم تي نه هلي ها. آئون ڪونه ٿو هلان ميٽنگ آهي گورنر وٽ ڪونه ٿو هلان. يا ته پارٽي کي به ٻڌائڻ گهرجي ته ڀاء ڪهڙي مسئلي تي ڳالهه بريف ٿي وڃي پهرين کان ته ماڻهو تياري ۾ هجي. ريلوي جي سرڪولر ريلوي جي مٿي هئي بريفنگ انهن جي ته هن کي ڪهڙي نموني کڻو ٿا ته ان ۾ ان جي اچڻ کان اڳ ۾ ٿي ويو ۽ ڪنهن سان ٿيو ته ڀاء سان وڃان ٿو ته اهو ناراضگي ان ليول تي هئي پنهنجي ذاتي ليول تي هئي پارٽي وارٽي جو ڪو اهڙو مسئلو ڪونه هجي پارٽي جي ڊائريڪٽرز هجن ته نه ڳالهائڻو آهي نه ڪرڻو ڳالهه ته سڀني سان ٿئي ٿي سياست ۾ ڳالهيون هر ڪنهن ماڻهو سان جاري رکن رکجن ٿيون چاهي متحده هجي پيپلز پارٽي هجي ٻيو ڪا به جماعت هجي ان سان ماڻهن جون ڳالهيون هميشه هلنديون رهنديون آهن ته ان ۾ اها ان قسم جي ناراضگي نه ٿيڻ کپي اسان جو هونء ته ليڊر آهي اسان جي مروت صاحب پر ان ۾ ان سان به يا اسان جيڪي به ويا آهيون ان کي سعد رفيق ٻڌايا اها اسان هلون ته گورنر وٽ هي مسئلو آهي حالانڪه اسان ان وٽ 15 20 منٽ ويٺا هئاسين ان کي ان سان گڏجي آيا هئاسين ته اها غلط فهمي ٿي آهي ٻيو ڪو خيال آهي سڀ. ناصر صاحب پيپلز پارٽي متحده ۾ ڳالهين ۽ ملاقاتن جي حوالي سان خبرون خبرون پڻ رپورٽ ٿي رهيون آهن ان حوالي سان توهان ڇا چوندو ڇا مڪاني چونڊن ۾ ڪو اڳيان مڪاني چونڊن جي حوالي سان ڳالهيون ٿين پيون يا اڳيان ڪو اتحاد يا ڪا مفاهمت ٿي سگهي ٿي؟ بلڪل ٿي سگهي ٿي هڪڙو پوليٽيڪل پروسيس آهي جيئن ڄاموٽ صاحب به چيو ته ان ۾ پوليٽيڪل پارٽي سان ڊائلاگ به ٿيندو آهي انهن سان مفاهمت به ٿيندي آهي الائنس به ٿيندا آهن انهن تي ڳالهيون هلنديون هاڻي ڏسبو اهو آهي ته شرائط ڪهڙا آهن ڪي اهڙا شرط شرائط ته نه آهن ته جنهن ۾ اسان جي پارٽي کي نقصان ٿئي اسان جي جيڪي علائقا آهن انهن کي ڪو پرابلم ٿئي ته اهڙي ڪنهن به شرطن تي الائنس نه ٿيندو پر جيڪي اونئي ڇو نٿو ٿي سگهي ۽ ٿيڻ کپي سنڌ جي ڀلائي جي لاء سنڌ جي بهتري جي لاء. شفيع صاحب مسلم ليگ نون جو ڪن پارٽين سان اڳيان هلي اتحاد ڪرڻ جو ڪو ارادو آهي مڪاني چونڊن جي حوالي سان؟ اها ساڳي ڳالهه ته هر ڪنهن سان ٿي سگهي ٿو ڳالهيون ٿي سگهن ٿيون پنهنجو انٽرسٽ به ڏسڻو آهي اڳلي جو ڪو اتحاد ڪندو ان کي به پنهنجو انٽرسٽ هوندو ته اهڙي نموني سان گڏجي سڏجي اهو هلي سگهجي ٿو اتحاد ٺهي سگهن ٿا جڙي سگهن ٿا ڊهي سگهن ٿا پر هر ڪو پنهنجي انٽرسٽ سيو ڪرڻ جي ڪوشش ڪندو متحده سان به هڪڙي ونگ جيڪا چون ٿا ته اها غلط آهي تنهن جي ڪري باقي ٻيو ته اهڙو ڪونهي ڪه ڪو ذاتي دشمني هجي يا اتي جا آهن ڪونه نه لڏي ويندا نه هو اسين لڏي ويندا هتي گڏجي هلڻو آهي هن ملڪ جي سيوا ڪرڻي آهي ان جي خدمت ڪرڻي آهي ان سان گڏجي ڪم ڪرڻو آهي پر جيڪي انهن جا ڪرمنل آهن يا ان ۾ هجي يا ڪنهن به جماعت ۾ هجن ان سان اختلاف ضرور ٿي سگهن ٿا باقي سياسي طور تي ته ڪنهن سان به ڳالهيون ٿي سگهن ٿيون. ناظر صاحب جيڪڏهن ڳالهه ڪجي هاڻي ٿورو عوامي مسئلن جي حوالي سان ته ڪراچي حيدرآباد ۾ هن وقت جيڪو پاڻي جو مسئلو هلي رهيو آهي حيدرآباد ۾ 25 لک آبادي متاثر ٿي آهي ان حوالي سان سنڌ حڪومت ڇا ڪيو آهي هن وقت تائين؟ ڪراچي ۾ ته پرابلم هلي پيو ڪي سي سان جيڪو ان جي ڪري اهو مسئلو هليو جيڪو اڃا تائين ان ۾ ڪافي پرابلمس آهن حيدرآباد ۾ به جيڪو آهي ان تي به گورنمينٽ الاهي کنيو آهي ايڪشن به کنيو آهي ان جي ڪوشش ۾ آهن شايد جيڪي پراڻا سسٽم آهن ان جي جيڪا تنهن مهل آباديون گهٽ هيون ان تي ٺهيل هيا وري هڪدم آباديون وڌيون آهن انهن تي ڪم هلي ٿو پيو ۽ جاٿي به اهو پرابلم اچي ٿو ان کي گورنمينٽ ڪيٽر ڪري پئي ۽ اتي لڳا پيا آهن پر ان تي عدالت جو فيصلو به اچي ويو آهي ڇا سنڌ حڪومت عدالت جي فيصلي تي عمل ڪرائيندي؟ ڪهڙو فيصلو؟ فيصلو آيو آهي ته پاڻي جي فراهمي اتي لوڊشيڊنگ نه ڪئي وڃي ۽ هفتي جي اندر جيڪي آهن سي ادائيگيون ڪيون وڃن. اهو ته ظاهر آهي مڃڻو کپي ڪي سي کي به واپڊا وارن کي به ته انهن علائقن ۾ لوڊشيڊنگ نه ٿيندي ته پاڻي پورو پڄائينداسين ادائيگيون جيڪي آهن اهي ٿين به اٿيون اصل مسئلو اهو ٿئي ٿو پيو ته ادائيگيون انهي ڪري به نٿيون ٿين ته جيڪي اهي بل آهن پاڻي جا اهو ڪوئي به نٿو ڏي منهنجي خيال ۾ هنڊريڊ پرسنٽ جيڪي بل اچن ٿا ته اهي ڏهه 20 پرسنٽ به مشڪل سان ڪراچي ۾ اڃا ڪجهه ريشو اڃا وڌيڪ آهي پر اڃا جيڪي اسان جا ٻيا ڊسٽرڪٽس آهن ٻيا ايريا آهن اتي ته بلڪل به ان تي ڪو به اهو بل ڏيڻ لاء تيار نه آهي ۽ جي وري ادارا ظاهر آهي اتو انهن کي پئسا ملندا آهن پوء هو وڃي ڏيندا آهن جيڪي بل پياريندا آهن پر اهي به ايترا نه هوندا آهن سمورا به پئسا ملن پوء به گورنمينٽ کي اها سبسڊي ڏيڻي پوندي آهي گورنمينٽ اهو پئسا ڏيندي آهي ته وڃي انهن جا بل جيڪي آهن اهي ڀرجن ٿا پيا ڇو ته ائين ناهي ته ايترو پاڻي کي چارج ڪن جو ان سان سڄا خرچ انهن جا هلن. پر ان جي باوجود ڪوئي به ان ۾ پنهنجا پئسا جيڪو آهي بل جيڪو آهي نه ڏيندو آهي پر گورنمينٽ ان تي پئسا ڏي پئي. اسان جو مسئلو اهو آهي ته سنڌ گورنمينٽ کي پوئين سال پوئين دفعي به ڪافي گهٽ پئسا مليا جيڪي اسان کي ملڻ کپن. هن دفعي به جيڪي اسان جون رليزز اچن ٿيون پيون اهي پوريون اسان کي نٿيون ملن. ان ڪري هن سائيڊ تي اهو پرابلم آهي. هوڏو اهو آهي ته لوڊ شيڊنگ کو ڪندا ئي رهندا. ڪيترو به انهن کي چئجي ته بابا هنن علائقن ۾ جاٿي پمپنگ اسٽيشنس آهن يا جاٿي اهي لڳل آهن انهن جا سڄيون انسٽاليشنس ٿيل آهن اتي لوڊ شيڊنگ نه ٿئي ته اهو جيستائين پاڻي سڄو هلندو ته هر جاء تي پڄندو پر ان تي اهو عمل ئي ڪجهه ڪونه ٿو ٿئي. شفيع صاحب مهانگائي جي حوالي سان جيڪڏهن ڳالهه ڪجي ته وفاقي حڪومت جي ڪيتري ذميواري ٿئي ٿي ملڪ ۾ مهانگائي جو هڪڙو طوفان آهي ڇا مهانگائي جو جيڪو تعلق آهي اهو صوبائي حڪومتن سان ناهي وفاقي حڪومت سان ان جو تعلق آهي هر شيء مهانگي ٿي وئي آهي تيل پيٽرول گئس ڀاڄين جا اگهه آسمان سان ڳالهيون ڪن ٿا. اهو آهي ڪڙوي گوري جنهن کي چئجي هن کي ڪجهه عرصي تائين اسان ٻڏل آهيون قرض ۾ اهو سڀني کي خبر آهي. جيڪڏهن اسان پاڻي اهڙي فراخدلي استعمال ڪنداسين، جيڪڏهن پنهنجي پيٽ تي لت نه هڻنداسين ته اسين انهن مان جان ڪڏهن ڪونه ڇٽائي سگهنداسين. نواز شريف جي اها ڪوشش آهي ته معيشت کي بحال ڪجي ۽ انهن قرضن مان جلد سان جلد جان ڇڏائجي. هينئر جيڪا به تڪليفون سهن سي هن ٿوري وقت ۾ سهي وڃجن ۽ جيئن ته اسان تي بار هلڪو ٿئي. معيشت تڏهن سڌرندي جڏهن پهرين انرجي کي ملي هتي اٿي ۽ هتي بجلي پيداوار ٿئي انڊسٽري هلي ته روزگار به وڌي ۽ مهانگائي محسوس نه ٿئي ٻيو هي آهي ته جتي هتي لا اينڊ آرڊر کي ڪنٽرول ڪجي جيئن هتي ماڻهو انويسٽ ڪري سگهن جڏهن انويسٽمينٽ ايندي جڏهن هتي ڪارخانا هلندا ته اسان کي هي مهانگائي جو بار ڪونه محسوس ٿيندو ۽ اسان هن قرض مان به جان ڇڏائينداسين ته اسان جي ملڪ جي خوشحالي جي طرف قدم وڌندو. ناصر صاحب عوام رڙيون ڪري ٿو جيئن توهان شفيع صاحب جو موقف ٻڌو ته پرائس لسٽ ڪنٽرول آهي ان تي به عمل نٿو ٿئي ماڻهو چون ٿا ته ڏيکارين اسان کي هڪڙو ٿا ٻڌائين ٻيو ٿا ۽ ڏين وري اسان کي ٽن پئسن ۾ ٿا اها ڪنهن جي ذميواري آهي ڇا صوبائي حڪومت جا نمائندا ايترو به نٿا ڪري سگهن. مان سائين منهنجي لاء قابل احترام آ پر ڳالهه اها آهي ته جيڪي سائين ٻه ڳالهيون ڪيون اهي پنهنجي جاء تي پر هاڻي ائين ته ناهي ته اسان عوام مان ئي ڇوٽڪارو حاصل ڪيون. اڄ جيڪا حالت آ ماڻهن جي جيتري هڪدم مهانگائي ٿي آ هنن 4 5 مهينن ۾ اها توهان سڀن جي سامهون آ. توهان پرائس لسٽ جي جيڪا ڳالهه ڪيو ٿا پرائس لسٽ ۾ ڇا فرق پوندو آ؟ پرائس لسٽ ۾ هوندو روپئي جو فرق اٺياني جو فرق بابا اتو منڊي مون ايترو آ نرخ انهن شيء ئي ايتري وڌي وئي آ اڄ جيڪو پٽاٽو گهڻي ٿو ملي پيو توهان جي سامهون ان جي قيمت ڏسو ائين عام مان هڪڙو مثال ان جو ڏيان پر هر شيء جيڪا به عام ضرورت جي شيء آ اها هنن 4 يا 5 مهينن ۾ وڃي ڪاٿي پڳي آ ۽ پرائز لسٽ وارا جيڪي آهن انهن کي ڪنٽرول ڪرڻ کپي پر ان جو منهنجو مقصد اهو چوڻ جو ته انهن جو ڪنٽرول جو ڇا هوندو ٿورو يا گهڻو فرق پر هڪ شيء ئي ايتري آلموسٽ ڊبل ٿيندي ٿي وڃي پئي ان تي هڪدم ايترو وڌندو وڃي اڄ ڊالر اڄ ڊالر ڏسو ڏسو ان ۾ معذرت سان سائين سان ته ان ۾ پاليسيز هونديون آهن فيڊرل گورنمينٽ جون انهن ۾ هو فيل ويا آهن جيڪي ڳالهيون ڪيون ويون جيڪي واعدا ڪيا ويا اليڪشن جي ڏينهن ۾ توهان جي سامهون هيو ته هر شيء گهٽ ڪنداسين تنهن مهل ته ڪا به شيء وڌندي هئي اسان توهان وٽ ميڊيا وٽ رڪارڊ آ اخبارون پيون آهن توهان وٽ ڪلپنگس هونديون اسان جي جيڪي ان وقت جا اپوزيشن ليڊر هيو نثار صاحب يا جيڪي به وڏا ليڊر هيا ان جي ته هر هي ڏسو ڪيتري مهانگي ٿي ٿي وڃي ۽ هنن کي گهٽائڻو آهي تڏهن چوندا تيل گهٽائينداسي هاڻي گهٽائي ڏيکارين تنهن مهل چوندا اٽي جي قيمت گهٽائينداسي هاڻي گهٽائي ڏيکارين عام واپري جون جيڪي شيون آهن انهن جون قيمتون گهٽايون هاڻي ٻڌايو ڪنهن هڪ شيء ۾ گهٽتائي آئي آهي چوندا ڊالر کي ڪنٽرول ڪنداسي ڊالر کي پنهنجي اصلي صورت ۾ واپس موٽائينداسي اڄ ڏسو ته ڊالر هيتري ٿوري وقت ۾ وڃي ڪاٿي پڳو آهي ته اهي سڀ شيون جيڪي آهن اهي اثر انداز ٿين ٿيون پيون ۽ چوندا ته اسين ايترا وڏا گهڻا نوٽ ڇاپجن ٿا پيا پوئين گورنمينٽ تي الزام هوندو ته اهو موازنو ڪيو انهن جو پورا 5 سال ڪڍو ۽ هي 5 مهينا ڪڍو ته توهان ڏسو ته هنن ۾ گهڻو 5 سالن ۾ ڪيترو فرق آيو ۽ هنن 5 مهينن ۾ ڪيترو فرق آيو ته انهي تي ٿورو سيريسلي سوچڻو پوندو ۽ اها ڳالهه ڪئي وئي ته I M F کان پئسا نه وٺنداسين اهو ئي اسان وٺون ٿا پيا. پر جڏهن I M F کان اسان پئسا به وٺون ٿا ته پوء هنن شين کي ته سستو رکڻ کپي نه يا ته اسان صفا ٺپ چئون ته ٺيڪ آهي هر ڪوئي قرباني ڏي ته بابا اڄ کان پوء ڪو قرض نه وٺنداسين ڪا ڪنهن جي غلامي برداشت نه ڪنداسين جيئن الزام پيپلز پارٽي تي هيا پر هاڻي ته جيڪي الزام هڻندڙ هيا انهن ڇا ڪيو جي اهي ان تي عمل ڪن ها ۽ اهو سڄا جيئن ڪشڪول توڙ دينگي هميشه ٻڌا سي اهو ڪشڪول آهي ڪاٿي هاڻي ته اهو ڪشڪول ٻڌو آهي ته ڪو الاهي وڏو ٿي ويو آهي ته ان ان اهي ڳالهيون آهن جنهن جي ڪري مهانگايون ٿين مهانگائي وڌي ٿي جڏهن توهان جي افراط زر وڌي ٿو پيو توهان روز نوٽ ڇاپيو ٿا پيا ۽ ان ان جو اثر ظاهر آهي هتي پوي ٿو پيو عام جيڪا ضرورت جي اشياء آهن انهن تي پوي ٿو پيو. شفيع صاحب آخري سوال مان توهان کان ڪرڻ چاهيندم گم ٿيل ماڻهن جي حوالي سان جيڪو قافلو ڪراچي پهتو آهي ڪوئيٽا کان پيادل مارچ جو قافلو مسلم ليگ نواز جو سربراهه نواز شريف صاحب چوندو ته انهن گم ٿيل ماڻهن جو ڪيس مان پاڻ وڙهندس هاڻي نواز شريف صاحب جي خاموشي ڇو آهي ان معاملي تي؟ نه پهرين ڳالهه ته سائين جو نه اعجاز جيڪو قرض کنيو آهي هر ڪشڪول ٽوڙڻ جي ڳالهه ڪيئن ته اهو ڪشڪول ٽوڙ ٽوڙيو آهي پر هي جيڪي ڪيتا اهو لوڙي رهيو آهي جيڪي قرض کنيل آهن انهن جون قسطون ڀرڻ لاء قرض ورتو هتي ڪو ڇڏيو ئي ڪجهه ڪونه اهو ته ٿيو ان جي ڳالهه باقي جيڪي گم ٿيل ماڻهو آهن انهن جي ڪورٽ به تدارڪ ڪري پئي ۽ نواز شريف به ان ۾ آهي ته ان کي ان جو حاصل ڪجن انهن کي انهن ۾ ڪڏهن پٺتي ڪونه هٽيا آهن ان ۾ انشاء الله انهن تي قابو پائيندا. اڇا ڪراچي ۾ مسلم ليگ نون جي قيادت پاران ڪوئي ملڻ ويو آهي انهن ماڻهن سان هن وقت هو ڪراچي ۾ بک هڙتال تي ويٺل آهن احتجاج رڪارڊ ڪرائين پيا پنهنجو. ان ته ملندا ضرور ملندا. ناصر صاحب صوبائي حڪومت سنڌ حڪومت جو ڪو عملدار انهن سان ملاقات لاء ويو آهي؟ ڏسو سائين تمام شريف ماڻهو آهي ڳالهه اها آهي ته جنهن مهل حڪومت کان ماڻهو ٻاهر هوندو آهي تنهن مهل ٻيون ڳالهيون ڪندو آهي جنهن مهل پاڻ حڪومت ۾ ايندو آهي ۽ سر تي پوي ٿي پئي تنهن مهل ڳالهيون ٻيون هونديون هاڻي جيڪي گمشده ماڻهن جو سلسلو آهي اهي ڪا چوندا آهن ته ڪيئي اهڙيون جايون آهن جاٿي پر سڙندا آهن ته هاڻي ڪو ظاهر آهي اهڙو ئي ڪوئي سلسلو ٿيو آهي جو اهي گمشده ماڻهو جن جي لاء وڏيون ڳالهيون ڪيون وينديون هيون اڄ انهن جي لاء ڪوئي به ائين نٿو ڳالهائي هاڻي اهو وڏو فرق هڪڙو اڄ فرق پيو آهي الائي تان نوٽ ڪيو آهي الائي نه ڪيو آهي ته اڄ جيڪو منسٽريون آهن اهي ضرور پورٽ فوليوز جيڪي آهن اهي وفاق اهي ڏنا آهن ته سڀاڻي ائين نه ٿئي ته چيف جسٽس صاحب وزير اعظم صاحب کي گهرائي ته جيڪي وزير اعظم صاحب وٽ اهي پورٽ فوليو هيا اهي اڄ خواجه هڪڙو خواجه آصف صاحب کي ڏنو ويو آهي هڪڙو انهن کي پرويز رشيد صاحب کي ڏنو ويو آهي ته سو اهو ئي فرق پيو آهي باقي ٻيو جيڪو به ڪو فرق آهي اهو ڪونه پيو آهي ۽ اهي گمشده ماڻهو جيڪي آهن انهن جيڪي گهرن منهنجي تي ويا آهن ۽ جيڪي ڏسو ته ڪيترو پيادل اتي اتو کان نڪتا آهن انهن ايرياز کان هاڻي اهي اچي فيمليون انهن جون پڳيون آهن هتي ۽ انهن جي جيڪي به ماڻهو گم ٿيل آهن انهن کي ملڻ کپي ۽ اچڻ کپي اهو انصاف ٿيڻ کپي انهن ماڻهن سان. وڏي مهرباني اوهان ٻنهي مهمانن جي. ناظرين اڄ جي پروگرام جو وقت هتي ختم ٿو ٿئي پنهنجي ميزبان سبين ميمڻ کي ڏيندا اجازت الله واهي.